بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرفداراں، زانت مراگش ءَ شمئے مہماندار زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ بودکار و سوجکار سلیم بیابانی شمارا سلام و دروت گوشی۔ شرفداراں، انچو کہ ما وتی مراگش ءَ اے دیوان ءَ جتائیں سرحالاں، خاص کر بلوچ ءِ ہنکین و بلوچی زبان، بلوچ ءِ لبزانک، بندپتر و دود ربیدگ و بازیں سرحالانی سرا مراگش کنیں۔ مروچی ما یک اہم تریں سرحالے گچین کتگ، آ انت سلطنت آف عمان ءِ بندپتر کہ اودا بلوچانی مزنیں کچ و کساسے آباد انت و بلوچانی لڈ و بارے بوتگ، اودا انو یک دراجیں مدتے آباد انت و زند گوازینگا انت و آہانی ہاترا و سلطنت عمان ءِ یا تاریخ ءِ حوالہ ءَ گپ و مجلس کنیں۔ شرفداراں، گوں ما ساڑی انت واجہ میجر محب صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وشنام بات ئے واجہ۔ واجہ ماشاءاللہ، بلوچی زبان، لبزانک و خاص کر بندپتر ءِ حوالہ ءَ بازیں ہیالداری و بازیں زانت و فکر است انت۔ خاص کر ما ہمے سرحال ءِ سرا کہ مسقط ءِ سلطنت یا عمان ءِ آئی ءِ تاریخ ءِ حوالہ ءَ ما واجہ ءَ جست و پرس کنیں کہ بلوچانی دنیا ءِ توکا اگاں بچاریں، اے اولی ملک انت کہ ادا مزنیں کچ و کساسے ءَ باز مردم 45 درسد داں، باز 38 داں، نو ایگزیکٹ بلے چیزے است انت، بلوچانی مزنیں بزاں آبادی ادا است انت، تو لازم ما اے جست و پرساں واجہ کنیں۔ بندات ءَ واجہ ما ترا ہمے جست ءِ پسو ءَ بدیں کہ بلوچانی یک ضرور مزنیں لڈ و بارے بوتگ کہ بلوچ جہمنند انت۔ تو اے لڈ و بار ءِ کسہ ءَ اگاں مئے اشکنوک شرفداراں سرپدی بدئے۔ جی واجہ۔ جی واہ، باز منت انت تو مارا اے شرف دات کہ تو مارا چہ عمان ءِ بارہ ءَ چیزے شما زانگ لوٹ ئے۔ جی واجہ۔ واجہ، سوال تئی منی واسطہ یک باز گرانیں سوالے۔ جی۔ ادے تاریخ بلوچانی سک باز کوہنیں۔ جی۔ و جہلیں۔ جی۔ انچو جہلیں کہ گوں من گواز کنگ نہ بیت۔ جی۔ بلے من کوشش کناں کہ وتی تجربہانی بنیاد ءَ ہاں۔ من چیزے ہرچی زاناں من ترا گوشاں۔ جی واجہ۔ پیسر کہ ما بلوچانی بارہ بگوشاں، ما وتی بارہ کمو اے گوشاں کہ من 12 اکتوبر 1960 ءَ جی۔ وقتی مئے لانچ گوادر ءَ مسقط ءَ اتک۔ جی۔ تو ما ہم کوشش کت، ما خیال کت کہ باریں چونیں مردم کاہاں مئے کرا، ما اشانی زبان ءَ مزانیں۔ جی۔ بلے خوش قسمتی ءَ دو مردم پترت لانچ ءِ توکا، مئے یک بلاہیں لسٹے اڈش کو۔ جی۔ اے مردماں دوئیناں گوما بلوچی کو۔ جی، جی۔ ما باز وش بوتیں کہ اے دوئیں گوما مارا بلوچی کتش۔ جی۔ و دومی وقتی ما پدا کسٹم بلڈنگ ءَ اتکیں۔ جی۔ آودا مارا ہمے لسٹ ءِ مطابق ءَ مارا قطار چو لینا اوشتارینتش۔ جی۔ و اے مردماں ہم ما گوما بلوچی کو۔ جی۔ چدانتے ما چھٹتیں، وہدے ما شتیں وتی کیمپا۔ جی۔ ٹریننگ ءِ واسطہ۔ جی۔ اودا ہم مارا گوں درستیں انسٹرکٹراں بلوچی کت۔ جی، جی۔ اگاں یکی دوئی عرب انسٹرکٹر ہست اتاں، جی۔ آہاں ہم گوما بلوچی کت۔ جی، جی۔ تو ما ہمے سمجھے کہ ادا دانا عرب نیست، ہر کس گوما بلوچی کن۔ جی، جی۔ تو ما سمجھے کہ ادا بلوچ سک بازیں و بلوچ باز بوتا و بلوچ کوہنیں بلوچ ہیں۔ ہاں۔ و مارا زبان ءِ واسطہ ادا ہچ تکلیفے نہ بو ما اتکیں۔ جی۔ بلوچ ءِ لڈ و بار ءَ ادا مان خصوصاً سے بہر کناں۔ جی، جی۔ من گوشاں بلوچ، اولی بلوچ ہما بلوچ انت کہ آہانی تاریخ راج دفتر ءَ زانگ نہ بیت۔ جی، جی۔ باز کوہناں۔ انچو کوہناں کہ مردم باز کوشش کن من بداناں، آ زانگ نہ باں۔ ایشی معنی ایشی کہ بلکیں عرباں چہ پیسر ہوں ہمدا مسقط ءِ توکا بلوچانی قبیلہ بوتگ۔ جی، جی۔ بلے چونائی ءَ بلوچ ادا عمان ءِ توکا جی۔ بلوچانی 197 قبیلہ انت۔ جی، جی۔ مزنیں قبیلہ۔ جی، جی۔ اے انچو کہ ما گوشیں بلوچ، بلوچ توکا رئیسی کے، ہاں۔ ہوتی کے، جی، جی۔ او جدگالی کے، او اندگہ بازیں قومے کاہاں۔ جی، جی۔ مزنیں مزنیں قبیلہ ادے 197۔ جی، جی۔ تو 197 قبیلہانی توکا ہاں۔ بلوچ چریشاں چہ یک قبیلے ہاں۔ کہ ادا چونکہ چین ءِ عربی ءَ ہاں، ہاں۔ ادا البلوشی گوشگ بیت۔ جی، جی۔ جی شرپداراں، گپ و مجلس دیما روان انت تو واجہ ما بلوچانی حوالہ جست و پرس کنگا اتیں۔ بلوچانی سلطنت عمان ءِ واجہ جغرافی بابت چیزے بگوش کہ آئی ریجنانی بارہ کہ کوان کوان ریجن استاں، علاقہ استاں۔ تو مسقط ءِ بلوچانی بارہ کہ است تو ہم پدا ما گوشاں کہ مسقط ہاں۔ ادا سے ہاں۔ پیزا بارے ہاں جی۔ چار۔ جی۔ اولی ہمے بلوچاں کہ ما نزانیں کدی اتکگ۔ ہاں۔ دومی بلوچ ہما ہم کہ آ ادا اتکگاں، وقتی کہ ایران ءَ کہ گڑبڑ بی، نوشیروان زمانگ ءَ، تو مخلوق وتی ساہ ءِ رکھینگ ءِ واسطہ جو تتکاں و عمان ءِ کوسٹل ایریا ہم۔ اے اولی فیز ءِ تو گپ ءَ۔ دومی فیز ءِ۔ دومی فیز ءِ۔ اولی فیز ہما کہ آ زانگ نہ با۔ زانگ نہ با۔ اے دومی فیز ءِ کہ اتکگاں ادا، نوشیروان عادل، نوشیروان ءِ حکومت ءِ دوران ءَ ظلم و زوراکی۔ ظلم و زوراکیانی وجہ ءَ وتی اتکاں تتکگاں ادا عمان ءَ، عمان ءِ باطن ءَ کہ استیں کوسٹل ایریا ءَ اشاں جاگہ کتا کہ بلاہیں دراجیں کوسٹل ایریا۔ جی، جی۔ و سیمی بلوچ ءَ ما اے وڑا زاناں کہ وہدے کہ بلوچ تتکگ و اتکگاں ادا، تو پرچہ چیزی بہر انگا ہمانگو پش کپتا و پدا اتکگاں وتی تجارت ءِ واسطہ ادا اتکا، وتی تجارت کتگیش و پدا نشتگاں نہ شتگاں۔ پرچہ پیسری زمانگ ءَ روائے کہ استیں مزنیں مصیبتی بوتا۔ جی، جی۔ آ اودا بوجگانی سرا اتکگاں، بلکہ ہپت روچا، شش روچا راہ بوتگاں، ادا کہ اتکگاں، پدا رندا اودا نشتگ نہ شتگاں۔ اے ہما کہ بلوچانی بارے جی۔ سیمی بہر بلوچانی وجہ ہمیشی کہ چونکہ شما زانے کہ گوادر عمان ءِ حصہ ہی بوتا۔ جی، جی۔ تو روا ہم بوتا۔ جی۔ تو ہمیں واسطہ ہما مردم کہ اودا نہ نشتگاں، ادا نشتگاں۔ جی۔ و ادا یک کم بہرے بلوچانی ادا اتکا و آ گوادر ءِ مردم بوتگاں، اے ہم یک بہرے ما بلوچانی سمجھاں۔ جی۔ و باز جوان۔ و یکی وقتے آرمی کہ بھرتی بوتا، مزنیں کچ و کساس۔ اشانی وقتی کہ گوادر ٹرانسفر بو پاکستان ءَ، تو اشاں یک قراردادے پیش کو کہ ما مردم ترا گوادر ءَ دیں، جی۔ لیکن ما چہ گوادر ءَ چی مردم سپاہی بوتی، آرمی واسطہ مردم کاریں۔ جی۔ تو اے لہتے مردم ہمے بلوچ بوتگاں کہ آورتگاں ادا پوجا و پوجا پدا کسے اشاں شہریت رستہ۔ جی۔ جی شرفداراں، چو گپ مجلس دیما روگا ایں۔ محب صاحب ءِ گپ باز ستا کرزاں۔ لازم ایں بلوچ بباں، دنیا توکا ہر راجے بی یکے جاگہ چہ دومی جاگہ کہ لڈ و بار کن، یک جاگہ جہمنند بی تو آئی پشتا بازیں سبب باں۔ اہم ترین سبب اودے حاکمانی لٹ، ظلم و زوراکی بی یا ڈکال بی یا بزگی و واری بی کہ مردم پہ وتی لاپ ءِ خاطرا تچی کیت ایں، باز سبب ایں۔ انچو کہ عمان ءِ یا سلطنت عمان ءِ ادا بلوچانی آہگ ءِ ہم سبب ہمے ظلم و زوراکی، وتی روزگار ءِ خاطرا آہگ، ہمے سلسلہ کہ واجہ سے پیز ءَ، سے بہر ءَ آئی ءِ بابت ءَ گپ مجلس کو۔ شرفداراں، مئے مجلس زانت دیما روان انت و ما واجہ دیمترا سلطنت عمان ءِ پجار ءِ بارہ ءَ، آئی ءِ ایدگہ علاقہانی بابت ءَ مجلس کنیں۔ واجہ، سلطنت عمان یک اسٹیٹے، ریاستے، تو آئی ءِ جغرافیہ و ریجنانی بابت ءَ بگوش و بلوچانی کچ و کساس چے وڑیں، تو اے بابت ءَ مئے شرفداراں سرپدی دے۔ واجہ، عمان ءِ جغرافیہ و ریجن۔ عمان زمین سک دراج ایں۔ جی۔ و آ کہ استے نارتھ ءَ بگر تانکہ ساؤتھ ءَ برو دراجی ایں۔ جی۔ نارتھ ساؤتھ۔ جی۔ ساؤتھ سلالہ ایں۔ جی۔ و نارتھ خصب ایں۔ خصب ایں۔ اے درمیان ءَ اشاں عمان نو ہشت ریجن ءَ بہر کتا۔ بہر کتا۔ چونائی ءَ عمان ءِ 309,500 اسکوائر کلومیٹر ایں۔ ہاں۔ 309,500 اسکوائر کلومیٹر ایں۔ جی۔ و ایشی آبادی 2016 ءِ مردم شماری ءِ مطابق ءَ حساب ءَ 44,24,762 ایں۔ جی۔ تو ریجنانی حوالہ چیزے شرفداراں سرپدی دے کہ آئی ءِ علاقہ، دمگ، منطق کجام ایں؟ عمان نہ ریجن ءَ بدل کتا۔ جی۔ بہر کتا۔ بہر۔ یکے ءَ گوشاں داخلی ءَ، یعنی انٹیریئر۔ انٹیریئر۔ آئی ءِ آبادی 326,000 ایں۔ جی۔ اشانی تہا بلوچ درصد صرف 1 درصدے ہوار ایں۔ جی۔ کہ آ انٹیریئر گوشگ بی۔ ہاں۔ انٹیریئر مثلاً نزوہ، ابری، آ علاقہ 1 درصد بلوچ انٹیریئر توکا استے، یعنی داخلی ءِ توکا استے۔ ہاں۔ جی۔ دومی گوشنتی ظاہرہ۔ ظاہرہ۔ ظاہرہ کہ استے ابری و آدگہ علاقہ ہرچی استاں، جی۔ آ 151,000 ءِ تہا صرف 2 درصد بلوچ است۔ جی۔ ظاہرہ ءِ توکا۔ ظاہرہ ءِ تہا۔ جی ہو۔ اور سیمی؟ سیمی گوشگ بی باطنہ۔ باطنہ دو حصہ تقسیم کتا۔ جی۔ بلے ما ادا باطنہ ءِ جندا یک حصہ گوشیں۔ جی۔ باطنہ 770,000 آئی آبادی۔ جی۔ ایشی توکا 38 درصد بلوچ ایں۔ جی واجہ۔ چارمی؟ چارمی بریمی۔ ہاں۔ 150,000 آبادی ءِ تہا صرف 3 درصد اودا بلوچ ایں۔ جی۔ پنچمی، پنچمی مسقط ایں۔ مسقط ایں۔ مسقط ءِ نیم ملین آبادی، ہاں۔ ایشی توکا 60% ہاں۔ بلوچ است۔ جی۔ مطلب اے، مطلب ریجن علاقہ گیشتر بلوچ آباد۔ بلوچ مسقط کیپیٹل ءَ گیشتر آباد۔ جی۔ پدا ظفار یک ریجنے، ظفار۔ شرقیہ یک ریجنے، ما گوشیں مشرقی علاقہ۔ اودا چونا بلوچانی آبادی؟ بلوچانی آبادی اودا ہم بازیں، لیکن منا، ہاں۔ پوریں تعداد معلوم نہیں۔ جی۔ او پدا مسندم ایں، ہاں۔ کہ مسندم ءِ بارڈر گوں ہرمز ءَ لگی، ہرمز ءَ گوں ایران نیمگا ایں۔ ہاں۔ تو اے نہ ریجن ءَ عمان بار کتا، گوں من ترا ایشانی چی گوشت۔ جی۔ درستی عمان ءَ 216 مردم شماری مطابق ءَ، ہاں۔ 300,000 بلوچ است۔ جی، جی۔ 300,000 یعنی 3 ملین۔ 3 ملین، ہاں۔ 300,000 بلوچ عمان ءِ توکا 2016 مردم شماری مطابق است۔ ہاں۔ بعضی مردم اشتا ووٹ داتا، بعضی نہ داتا، ہاں۔ بلے ما اے فگر چا، ہاں۔ مردم شماری ءَ زرتگاں، ہاں، کچ و کساس۔ کچ و کساس، ہاں۔ تقریباً 300,000 بلوچ است۔ جی، باز جوان۔ جی شرفداراں، انچو کہ واجہ محب صاحب اہمیں گپ جنگا ریجنانی حوالہ، بلوچستانی آبادی حوالہ، تو الم یا کچ و کساس وتی فیگر حسابا 2000 کہ مردم شماری مطابق بوتگاں، بازیں چیزے کمی و گیشی بوتگاں، چہ ما گوشت نہ کنیں۔ تو لازم اے یک اندازے، اے کچ و کساسے، واجہ گشتگ، واجہ انچو کہ بلوچانی انچو کساس آبادی ہم گندیں، او بلوچ سلطنت عمان یا عمان تاریخ توکا بلوچانی اوار بوگ، اوشی چہ ساری ہم گوشگ بی کہ بلوچانی جہمنند بوتا۔ تو ما اے جست کن لوٹیں کہ انوگیں سرکار نیمگا یا قابوس نیمگا کہ آ بلوچ ادے مستریں لیڈر ایں یا آئی عہدہ ایں، تو چے گوشے کہ بلوچانی حق و حقوق حوالہ ملازمت سلسلہ بی واجہ ما اے بارہ ہمے گوشاں کہ ادا درستیں راجانی حق و حقوق یک حساب انت۔ جی۔ ادا ہچ فرق ما گندگا نہ ایں۔ جی۔ راجی تعصب ادا تنیگا تک ہچ نیست۔ جی۔ او تو وزارہ ہم برو، ادا عرب ہم کارا ہاں، بلوچ ہم کارا ہاں۔ جی۔ تو گورنمنٹ ادارہ ہم برو یا پرائیویٹ ادارہ ہم برو، ہر جاگہ مکس آں۔ جی۔ اشانی سیر، اشانی نندگ و پادآہگ، اشانی رسم و رواج دروہ یک آں۔ ما ہچ فرق نہ گنداں تنیگا تک عمانیانی و بلوچانی کسے، ہاں۔ حق و حقوقانی، ادا حق و حقوق ہر کسی یک آں۔ جی واجہ۔ شرفدار انچو کہ لازم انسان یا راج بباں کہ آہانی حق حقوق بباں یا عزت بی یا یہ روزگار وسیلہ بی کہ ہر جگہ کہ آہانی حفاظت و رکھینگ باں تو اودا انسان فخر یا پہر بندی پہ آئی واسطہ۔ اے جوانیں گپے کہ عمان ءَ اے حالت جاور است انت۔ لازم بازیں چیزے بلکیں چیزے کلچرل اول چارگ بی و باز چیز است انت۔ تو واجہ انچو کہ عربانی و مزنیں کچ و کساسے و بلوچانی و است انت۔ تو اے دو مزنیں قوم آں آباد انت۔ تو ایشانی نیاما سیادی و نزیکی چنچو است انت یا دوستی چنچو است انت یا کہ دومی اے بابت ءَ اگاں چیزے اشکنوک ءَ سرپد بہ۔ ما نی جند تنیگا تک ہچ محسوس نہ کن کہ ادا بچا ہرچ قومے توکا خرابیں مردم است۔ آہانی خیالات بارے چیاں زانگ نہ باں۔ جی۔ بلے جنرلی ہرچی کہ تو من زاناں، جی۔ منی اے لوگ ایں، آ لوگ عربی، آ لوگ عربی، پشت عربی، دیم عربی، چہ دیمے گا آ کپ ہم بلوچ است، جی۔ بلے ما ادا ہچ محسوس نہ کنیں کہ ما ادا درآمد ایں۔ جی۔ لہذا ادا تنیگا تک ادا اے وڑیں تعصب نیست ایں۔ جی۔ عرب و بلوچانی کہ بلوچاں۔ پرچا ادا مئے جنین گوں یک جاگہ ننداں قہوہ وراں، ہاں۔ یک جاگہ ننداں پرس و پاتیا کناں۔ جی۔ مرچی تو دیست یک تمبوی بستہ یک مردمے بیران بوتا۔ ہاں۔ ادا تو برو، ادا تو بلوچوں گندے، تو عرباں ہم گندے۔ ہاں۔ مئے کلچر، عربانی کلچر یک اں۔ ہمے وڑا کہ ما اودا سور سانگا رویں، ہمے وڑا عرب ہم مئے سور سانگا، جی۔ ما ہم آہانی سور سانگا رویں۔ ادا تنیگا تک ما ہچ طرف تفرقہ گندگا نہ آں۔ جی۔ باز جوان۔ جی شرفداراں، لازم اے مزنیں وشی گپے کہ یک ملکے کہ آ عمان نام ءَ یا سلطنت عمان نام ءَ تو بلوچانی لازم عزت، آمر و آہانی حوالہ یک جوانیں واجہ مارا معلومداری دیگی۔ تو واجہ مئے سرحال ءِ ٹاپک ءِ بابت ءَ بازیں گپ چست بی، بلے ما ترا گیشیں جست نہ لوٹیں۔ ما عاقبت ءِ حوالہ کہ تو گندے وھدے کہ اے حالت ءَ یا 21می کرن ءَ بلوچانی عزت، بلوچانی روزگار و حق حقوق است انت۔ دیمترا تو چہ وڑ گندے کہ نوکتریں دور بی، مردم اندازہ جاں، کچ و کساس جاں، تو لازم نہیں کہ اے وڑا بہ بی۔ تو چے گمان کنے عاقبت ءَ بلوچانی؟ واجہ عاقبت ءَ ما ہمے وڑا گوشاں کہ منی تجربہانی زانت بنیاد ءَ جی۔ ما ہمے گوشاں کہ بلوچ ءِ گوست شر بوتگ۔ ہاں۔ او بلوچ ءِ است شر انت۔ ہاں۔ او ما امید کناں کہ بلوچ ءِ عاقبت ہم شر بیت۔ جی۔ ادا چشیں فرقے ما نہ دیستا پیسرا یا نوں کہ ما گندگا آں۔ و ما ہمے امید کناں کہ دیمے تعلقات مئے مردمانی گوں عرباں ہم شر بی۔ جی واجہ، باز باز مہربانی کہ تو مئے مراگش ءَ اتکے۔ باز باز مہربانی۔ منت وار۔ جی شرپداراں، گپ مجلس دیما لازم اے سرحال انچو مزن انت کہ ما یک گونڈیں نشستے یا یک گونڈیں دیوانے ءَ گپاں سرجم کت نہ کنیں، بلے ما وتی گپاں ہمدا گونڈ گریں کہ ادا سلطنت عمان ءَ بلوچانی کلچر، بلوچانی لڈ ءُ بار، بلوچانی حقوق ءُ حق ءُ دگہ بازیں معاملہ واجہ گوں جوانیں اندازے ءَ مارا معلومدار کو، مارا سرپدی دات۔ تو لازمی ما دعا کنیں کہ بلوچ دنیا ءِ توکا ہر جاگہ کہ آباد آں، آہانی عاقبت، آہانی وشحالی، آہانی گوں اے دگہ مردماں گوں نزیکی ہوار بیت، وتی زبان، وتی کلچر ءِ حوالہ ہم جہد بکناں۔ شرپداراں، گوں ہمے دانکاں شمئے مہماندار زاہد دشتی ءُ مروچیگیں زانت مراگش ءِ بودکار ءُ سوجکار سلیم بیابانی ءَ تاں دیمتری مراگش ءَ موکل بدیت۔ اللہ ءِ۔